مزمل علي ولد خادم حسين ڀرٽ جلدي اچي ان کان بعد ۾ مدثر علي بن خادم حسين ڀرٽ. مدثر علي بن خادم حسين ڀرٽ اسٽيج تي جلدي جلدي چڙهندا وڃو. ان کان بعد ۾ وسيم علي بن گلبهار علي ڀرٽ. قاري محمد افضل پنور صاحب کي گذارش آهي ته هيڏانهن دستار جي جيڪي رومال آهن انهن کي ويڙهائي. سائين هيڏانهن اچو سائين قاري افضل صاحب. ان کان بعد ۾ وسيم علي بن گلبهار علي ڀرٽ، نديم علي بن گلبهار علي ڀرٽ صاحب همت ڪندا وڃو سائين. عبدالستار بن گلزار احمد ڀرٽ، عبدالستار بن گلزار احمد ڀرٽ صاحب. عبدالغفار بن گلزار احمد ڀٽ ماشاءالله عبدالوهاب بن گلزار احمد ڀٽ صاحب محمد يونس بن محمد يوسف ڀرٽ محمد يونس بن محمد يوسف ڀرٽ ماشاءالله اسٽيج تي موجود اسان جا مھمان خصوصي ڀائو رئيس غلام حيدر ڀٽ صاحب ۽ ڊاڪٽر قمر الدين پنور صاحب ۽ سائين قطب الدين مري صاحب تمام سادي گزارش آهي سادي محمد يونس ولد محمد يوسف ڀرٽ، سجاد علي ولد غلام رسول ڀرٽ، سجاد علي ولد غلام رسول ڀرٽ، حسنين علي بن ابوبڪر ڀرٽ، فقير جو پوٽو نعت خوان. حسنين علي بن ابوبڪر ڀرٽ، هل حسنين همت ڪر. ساجد علي بن ممتاز علي ڀرٽ صاحب. ساجد علي بن ممتاز علي ڀرٽ صاحب. عبدالرحمان بن نذير احمد ڀرٽ صاحب. عبدالرحمان بن نذير احمد ڀرٽ صاحب. ساٿي اسٽيج وارن کي گذارش آهي جن ٻارن جي دستار آهي انهن کي جڳهه ڏيندا وڃي. عبدالرحمان بن نذير احمد، شعبان علي ولد نذير احمد ڀرٽ، وسيم علي ولد پيرل علي، ظفر علي ولد پيرل علي ڀرٽ صاحب، فرحان علي. ولد فدا حسين، فرحان علي ولد فدا حسين ڀرٽ صاحب، محمد يونس. محمد يونس. محمد حسين جو. محمد يونس محمد حسين. ان کان بعد ۾ محمد عباس بن محمد عرس ڀرٽ. محمد عباس بن محمد عرس ڀرٽ. ان کان بعد ۾ محمد امين بن وزير علي ڀرٽ. محمد امين بن وزير علي ڀرٽ صاحب. محمد ياسين بن وزير علي ڀرٽ صاحب. همت ڪندا وڃو ٿا. جنهن جي دستار ٿي وئي آهي اهي ننڍڙا هيٺ لهندا وڃو. دستار وارن ساٿين کي جڳهه ڏيو. عبدالله بن غلام رسول ڀٽي. عبدالله بن غلام رسول ڀٽي. ثناء الله بن ممتاز علي ڀٽي. ثناء الله ولد ممتاز علي ڀٽي، ساجد علي ولد عبدالرزاق ڀٽو، ساجد علي. ولد عبدالرزاق ڀٽو. سائين هن مسجد جي استاد مدرسي جو قاري صاحب کي گذارش آهي عبدالصمد صاحب کي ته سائين هيٺ لهي ٿورو بيهي مهمان انتظار ۾ اٿس خدمت ڪندس ساٿي. ساجد علي ولد عبدالرزاق ڀٽو صاحب. نذير احمد ولد ياسين علي ڀٽ صاحب. شهزاد حسين ولد منظور احمد ڀٽ صاحب. محمد عباس ولد منظور احمد ڀٽ صاحب. ادا همت ڪندا وڃو ساٿي. محمد اسماعيل ولد خادم حسين ڀرٽ صاحب. مهتاب احمد ولد ممتاز علي ڀرٽ صاحب. مهتاب احمد ولد ممتاز علي ڀرٽ صاحب. نه سائين پورا ٿي ويا بس اهي ٻئي رک. ساٿي پورا ٿي ويا.